السلام عليكم سمعتك خوش ريبين خيري جوڑو ريبين خيري الله نمي خوش تخي ولو تيما سيان كاري نن نما حال وال متني نن بي مچ شي فينان سندا من چكرست سسون سنگتا تي چونگا نرسنگ واپس پدا يعني نن بھلو تيما سيان انتظار اٹي كي ارن نم نن ياد كوري لن انيو نا دا ديس كن سبسكرائب كيري نا شير كيري ايون هرا کا روڈ لان گزرين هر کس خاني پاي ماما اي دي کس شاو کا وہ صرف ہننا خسر ہے باقی پین نا وقت اس کا انیو اس کا یاد بھی کپے رہے نن بھی بھلو ٹیم اسیان نم تو ملن کتن ان دائیں ہیں جرین آنون تو دا وقتا کہہ رہے نمی ابس سنجھے رہے نم تو انیو بھی حال وال کین اللہ خیر کین ننے دا کا مستی بھی نم تین تو سبسکرائے کا وہ شیئر کا وہ ننے ننا کہہ رہے حقصا تو حال اس ارے نن تینا استنا کل ہنتس کی کسنا جی بٹی ہو مرے تینا استنا بندہ مرے وکشی چھنڈے جی بھی تینا تین نن ہننا مثال تینا کہہ رہے حصہ تین میں چھنڈے آنتے سن لیکن دا وقت اس کا کہہ رہے نم سنگتا ننے یاد کرنے کا پیرے شیئر کرنے کا پیرے ننے تو اس وقت اس کہہ رہے اس بندہ اس کے اس کا ہنا بازار سٹی تو ہنا بازار اٹس نیانی اس چرے گا کا خوبصورت اوسس تو دا امبل بھی مچ ورنا اوس سکا تو دا نمونا تما مائی نرفی پینی دینا اور اوس تو نیانی ورا سوچ کری یار کنا نہ باونا نہ ذاتنا حرفی کنی پہ دینا تو مائی نہ باں پیشنگا کہ ای ارستا ارینا اور آؤٹ امبل اورا سوچ کرے کہ دا نیانی کنے تینا تینا تو ارے کرے تھے لیکن کنا بھی ارے کرے تھے دانا وسطی تما کہ یار یہ ہننا تن ہننا یہ بھی تیرا کروڑ کہ کنا ارے کرے نہیں ہو رہے وہ امبل ہے کہ وہ ارا ارے کہ ارستا ارے خیر دا نیانی ہننا بازار تینا سودا مودا حل آخر رائی مس دا نہ پاسوئی تو رسا ہو رہا تھا نہ مائی تھی نہ ہو رہا ٹھی نا دا بھی تسلی کرے کہ ہو رہا تھا ہنہ دے آخر شام تما دا پہ پاسو سے تو رستے نے آخر ارے ضائف ارا میرا خیر کن اور خاچا تو گٹی ہے نا باز بن تو گٹی انتے اٹھے میں نہ توغ سے بھی ہندنوں کے بندہ کے اندر سن کے توغ تو انہیں مفت نہ مثال اٹھے لیکن بن تو ہندنوں سے بندہ زو سما کپک تو دا بس خاچو کا سر دا مکرے ورا کھٹ سے آخاچا نو دا ٹپڑا تا دھانے سا دھانے سا دھانے سا دا کھٹ نہ کہہ رہا تے اس در برابر کرے کھٹ کھٹ نہ کہہ رہا گئے چاہے دا سا کے چھٹا تھڑے تو دا تے محسوس مروف کے دانا شفت مار تو دا چھٹا تے تھڑے دا منے گانے ہنا بسترا تا دیا بس ہو دا کھٹ نہ ہنا پاڑتے ہفے اللہ ہے نا جڑیں کے امبل دے صاف تما سما کرے ارے ضائف ونج بھیڑا کھٹ کہہ رہے افگ نن کہہ رہے واڈنا دیا ٹن حیرام سنبل ضائف نہ رفے ات خبر نہ کوئی کسس دشمنی ارے دانن تو دا ظلم مس مائی پائے کنا کوئی کسف پائے بھلا انیو ارائی دریوا نہ رہے نس پائے درو شہر آئے نہ سسٹ پائے اونگی کس نے تو ات کرو پائے دھونا سے بندہ اس کنے نہ رفے کہ نہیں دینا اور آؤس تو ای وہ دے ہنا جواب تسٹ کے ارستا ارنا اور آؤٹ پائے گوڑا وہ دے خز ٹرس کرو تو پائے کنو کوئی بازار ڈی چرے گا کم کچھ کسس باخل کے لائی دس وہ دے انتے پیداوار کے بتانا خیر داسا دا امبل سوچ خلق مائی تینا پارے کہ داسا ای نا تینا پارتے کہ ہنوٹ اڑا کنے تو اس لگے ارٹ لگے سال لگے شش تو لگے یعنی ای ہن ہفتے پٹے اٹھو تو ضائف پائے داسا کم وقت ہے رندس خناسا یا پینس گوا رندے یا پیسے نگ پائے دا کا ایسا داسا نہیں پائے بس ای ہن ہفتے پٹے اٹھو آخر اورا نہ داسا مالکی کے سورا ٹیمرے سیلم تینے پاس نہ کہیں رہا نہیں بھائی ری ہن ہفتے پٹے اٹھو دارا ہی مستے نے فقیر جوڑ کرے پنڈ سا کو نسا علاقہ تیر چریں گے سا فقیری کر سا کر سا اس جاگہ سے کہ بس کہ یار مچی سے قبرستان سے ہر سنگھا یار آخر قزی اس مس نے کہا جناز نماز تی شریک مرے بس سناڑے آخر جناز نماز بھی تیار سکا داؤ بس سناڑے دھرنا فقیر سلی سی تو نماز تی ہر رفے کہ یار نیانی سے یا نری نسے پہ نیانی سے کھو کا آخر جناز نماز مس مخلوق مچ مس واپس ہنر ہمیڑے دعا خواہیں کہ دا فقیر اوفتے تو ہے نا دعا خواہر تو سپائے ہو دس ایرا میرا مرے کننگ کننگ مرے کہ دا بھی تو سنے تو دس ہر کس تینا ہی تے کہ ارے ای دونوں بہادری کہتا داڑی چیریں گاڑ دونوں زم خلکور دا کاریم کہتی تینا ہنن تو قدرت ہننا عمل شروع کرے تینا کھسا ہے کہ اس وقت سے ہی ناڑ بازار سے تھی خوبصورت و نیانی چیریں گا کا ای کنا مونا تما ہر فٹ کدی نہیں دن نہ اور آؤس تو دا نیانی کرے پائی ارستہ ارے نہ اور آٹو گڑا کنے ہند مچ جب زبس کہ دانے تینا ارے کرے تو کنا بھی کرے تن کنا اس تٹی تما اضافتی تو آخر کر اٹھ ہر کتس گڑا ہو رہے ہوتا کہ امر اسٹی دا ارستہ ارے مرے کمر
ويقول لك أنا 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 آخر هر کا دعا خوار بش مسیرا میرا کون رلا رہنا دا ہنا پاس ہم بلا تو رس اورا تک فلان جگہ ہے نا دا اورا ایتن یہ تو سخنے تاخر شام شام اون دا عشاء اخر تیرنگ بس اورا خاچن وہ دا ضعفتا دا مکر فقیر ہنا ہنا میت خدا کا شام بل خاچو کا سک دا پاس وان تا ہنا دے تخا جندنا تو ضعف ہے ہلک دوٹی ماي خنت ملا محل پے ساری ڈیوٹی کرے دھوم کرے پے پین اس پے چپ دوی یا تے کرے کچھ دا زام لکھن خلوت حفی ماي الا رحمت متی اورا ہم پے سنگا پے کنا لمے اڑس پین ہچڑا کھلی پیس اس مقصد تے تینا نے مقصد نہ خاطر دیو نے مقصد پورا کٹ انشاءاللہ نہ ارے واپس چھوڑنے حفی درے ہن دالو دے صاف کی تما ارے سما کرے ہورا ونج ملا خور گی دنا مل ضعیف فق دا مایتی اورا ٹیکا مخلو بن کنے خسفو داسا مکرے داسا ہوشاری کرے تین کی ٹپٹ راڑی مچ تو کشا ٹھوکے خا کرتے اور آئے ہوشا خا لگا ہویر کرے کہ ٹپڑا کا ہوشاں رہنا لیکن ضعیف کبھی ہوشاں کل رم بھی سبس یہ ہوشاں نے کوا مسرے دیر چاہے ضعیف ہے تجا پینے آخر داسا تنٹ بھی ٹھور مس ہر گڑا تو ہوشاں سا داسا پنڈ سا کنی سا ہو نہیں چریں گے سا چریں گے سا ہنا ایلا کٹی بس ہنا یمبل خانہ رس کرے تن کہ ہم وہ ہم بلے کہ ضعیف تھے سٹ بس دو ہلکی تو پائے فقیر جوڑ جوڑ کرے تو انت ضعیف رہی نہیں الواد پایا ہدا آف کنے پائے ضعیف ہڈم برام کتن اس پائے برام کرے نو ٹسٹ مس نے کھس کنے پائے یار برام کرو اس پائے سرے تو نے کنا ایڑ سرے نے برام تھی وک پائے اخس پائے سے پائے ہشت صد روپے لوٹی انے دا فقیر پنڈیا سس کو در ہشت صد سرے تو تن چرے پیس بس اخر ہناڑے پائے دا سا ہشت صد روپے ہلکی انت ما یہ پارے بس پائے دا سنا ارے بس نے ارے نے نکاتے ہونے لیکن شام ما کرے ہیت کپس تین تو تو گنگا با تورس تین مونے تین ابھی پاش کپس نکائے نے خوان نے فی وقت اسا ہند کی وقت پر ٹھیک ہے مولا ستر پھر بس وا اخر شام دا نہ نکا مس اس تس تن سائیں دا سزا ہی پیدا مونے کی ہیت کی ہیت کپ کی تو تن اون دا نے مونے تے خم پک صاف تا ما بس ادا جوڑ جن نے چھلانگ نے پے ہودا جوڑ پایا مر مبارک مری نے بران پے وا دا گنگ است سنس کنے دے چا کھور سٹی امر مونے بھی پاس کپ پے نہ بابا گنو کو سیدا سہشت دے پے ہل کنٹیا نے گنگے تے ونے توار کرے پے ادی پے جی ادا پے دی مونے نے پاس کرے نے نشانے تے مونے پاس کرے پے ہوا تا دا رس کے کپ است دا ورا کی دا کنا ضعیف پے ہنا خاطر ادا گنگا سکا کہ نہ واستے بھی تسلی مرے کی ادی کہ تو تینا ہے سن تو کنا ایڑ سکا وہ ہشت روپے ہم ہشت پاٹے درس ای کرے ہم پاڑتا ہے بھی جانے ہل کنٹی ان نے ای زائی فینے دا سالا نصیب کی نے تو امبل بھی من نے پے واقعی کہ ارستا اری اس مسنوس کے دا خاطر گا دا پاٹے دا سانیو پھگنا کرے برابر کا خونک مہر بھی ہم افت بھی بندہ پیدا بھی کرنے کا پس اگر کیرتا بھی وکیلا کرے انا گڑائے غصب کے رکار دس زمانہ دونوں سلی سنے یہ زمانہ سچا گا اف کنار دا قصے کرے ارمانہ خاطران میں بینیفٹ کی نم کرے کنے شیر کا پیرے یاد کا پیرے ان شاء اللہ دا کا مستی کنے کرے تین تو سبز کرائے کرے شیر کے رسم